نال اظہار یکجہتی ہے اور میں انہیں دی حقیقی حالت ہک آزاد نظم دی صورت وچ پیش کرینداں۔ توجہ دی درخواست کریساں کہ اوندی حالت کیا ہے، کیفیت کیا ہوندی ہے کہ اڄ ابا ساݙا کم تے ڳئے، اڄ شام کوں روٹی رڄ کھاسوں۔ اے آس ہئی ٻال معصومیں دی، ہک تانگھ ہئی دکھدے بھوئیں دی۔ جݙاں ابا شام کوں گھر توں آئے، بس نہ ہئی منظر ݙیکھݨ دا۔ ہئی خالی صافہ مونڈھے تے، مزدور دے بت وچ ساہ نہ ہئی، اوکوں گھر دا لبھدا راہ نہ ہئی۔ اور جݙاں حالت ݙٹھی ابے دی، ول ٻال معصومیں آکھیا ہے، اساں اماں روٹی نہ منگسوں، ساݙی بکھ ہݨ ابا کھاندی ہے، ساکوں کہیں سردار دے گھر بھیڄو، اساں اوندے نوکر ونڄ کھڑدوں، اوندے گھر دے تھاں وی دھو گھنسوں، اوندے گھر دیاں ٹانکیاں لا گھنسوں، اوندی کار کوں صاف وی کر ݙیسوں، اوندے ٻال دا بستہ خود چیسوں۔ متاں ترس آوے ساݙے مالک کوں، ݙو جنج دی روٹی مل پووے، ہک جنج دی گھر توں گھن آسوں، تہاݙے منہ اچ آن کرا ݙیسوں۔ ساݙی ایہا عرضی منو چا، ساکوں نوکر آپ کھڑاوو ڄل۔ جݙاں ڳالھ سݨی ول ٻالیں دی، پیو ہاں نال لایا لالیں کوں، ماں رو رو بھوئیں تے جھݨ پئی اے۔ پیو رو کے آکھیا ٻالیں کوں، میݙے جگر دے ٹکڑے رووو نہ، میکوں کل مزدوری مل پوسی، تہاݙا مونجھا چہرہ کھل پوسی۔ ہک غربت ٻی مہنگائی ہے، ساݙے حکمرانو سوچو ہݨ، متاں بکھ دا انقلاب ونڄے، تہاݙیاں کوٹھیاں بنگلے ساڑ ݙیوے۔ ساݙے حال اتے کوئی ترس کرو، ساݙے حال اتے کوئی ترس کرو۔ ڳئی غربت ایرے پٹ ساݙے، ایویں روز پئے نبھدن جھٹ ساݙے، ایویں روز پئے نبھدن جھٹ ساݙے۔ مہربانی۔